بنورنا الدنيا وننشر في الفضاء أملا ونعلي عزم همتنا فمن طلب العلا وصل. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علم القرآن وزين الإنسان بنطق اللسان، فطوبى لمن يتلو كتاب الله حق تلاوته ويواظب آناء الليل وأطراف النهار على دراسته، وهو كلام الله تعالى الذي أنزله على عبده ورسوله المصطفى محمد النبي الأمي العربي المختار المرتضى صلى الله عليه وسلم وعلى آله المكرمين، ورضي الله عن أصحابه أجمعين وسلم تسليما كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وفي ذلك فليتنافس المتنافسون. وعن عثمان بن عفان رضي الله تعالى عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. گرامی قدر حضرت علماء کرام، قراء عظام، مہمانان محترم، حکم صاحبان، موقر اساتذہ جامعہ اور قابل قدر طلباء عزیز، سب سے پہلے ہم رب ذوالجلال خالق کون و مکان کے شکر گزار ہیں کہ اس نے ہمیں نعمت ایمان سے سرفراز فرمایا اور پیغمبر آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر نازل کردہ اپنی آفاقی اور انقلابی کتاب یعنی قرآن مبین کی خدمت، اس کے تعلیم و تعلم سے وابستہ فرمایا۔ خدمت قرآن کریم وہ عظیم کتاب ہے جو لوگوں کی ہدایت کے لیے اتاری گئی ہے، جو کہ دراصل کلام الہی ہے جسے بندوں کے سمجھنے کے لیے انسانوں کی زبان میں نازل کیا گیا ہے، جو بھٹکے ہوئے کو ہدایت اور مردہ دلوں کو زندگی عطا کرتی ہے، جس کے پڑھنے سے ثواب، سمجھنے اور اس میں غور و فکر کرنے سے درجات کی بلندی اور اس پر عمل پیرا ہونے سے رضا الہی کا پروانہ ملتا ہے۔ حتیٰ کہ بغیر سمجھے اس کی تلاوت بھی ثواب سے خالی نہیں ہے، بلکہ ایک ایک حرف پر 10 نیکیاں ملتی ہے، جیسا کہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے مروی ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا: من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ والحسنۃ بعشر امثالها، لا اقول الف لام میم حرف لیکن الف حرف ولام حرف ومیم حرف، رواہ الترمذی رحمہ اللہ۔ قیامت کے دن صاحب قرآن کو حکم ہوگا کہ پڑھتا جا اور درجات کی بلندی کو حاصل کرتا جا۔ اس کی تلاوت روح میں بالیدگی، قلوب میں رقت اور زندگی میں خشیت الہی پیدا کرتی ہے۔ دلوں کے زنگ کو دور ہو کر قلوب صاف اور منور ہو جاتے ہیں۔ ایسا کلام جس کی اثر انگیزی کو پہاڑ بھی برداشت نہ کر سکے، آسمان و زمین جس سے کانپ اٹھے، لیکن جب حضرت جبریل علیہ السلام کے ذریعے قلب محمدی صلی اللہ علیہ وسلم پر اس کا نزول ہوا تو ساری انسانیت باسعادت ہو گئی۔ دکھے دلوں کو کی شفا اور مریض قلوب کا علاج ہو گیا۔ اسلاف جب اس کی تلاوت کرتے تو باری تعالیٰ سے ہم کلامی کے تصور سے وہ کانپ جاتے، دلوں میں رقت طاری ہو جاتی۔ ان کی تلاوت قرآن کو سن کر فرشتے جمع ہو جاتے، جانور بھی اس کے اثر کو محسوس کرتے۔ خود مشرکین مکہ اس کی تلاوت کو سننے کے لیے ترس جاتے، چھپ چھپ کر صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین کی تلاوت کو سن
سنتے اور اس سے متاثر ہوئے بغیر نہ رہتے، لیکن ان کی عناد نے انہیں ہدایت کے راستے سے محروم رکھا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی اس کلام الہی کو سن کر مسلمان ہوئے۔ حضرت طفیل رضی اللہ تعالیٰ عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی زبانی اس کلام کو سن کر گواہی دی کہ بخدا یہ کسی بشر کا کلام نہیں ہو سکتا۔ محترم سامعین، قرآن پاک کو اچھی آواز اور بہترین انداز میں پڑھنا بھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم کی سنت ہے۔ مزید خوش الہانی کے ساتھ آواز میں اتار چڑھاؤ پیدا کرنا اور اچھے لحن میں پڑھنا بھی خشوع میں اضافے کا باعث ہے۔ حضرت عبداللہ ابن مغفل رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں نے فتح مکہ کے دن نبی کریم صلی اللہ علیہ وسلم کو اونٹنی پر سوار دیکھا کہ آپ سورہ فتح کی تلاوت فرما رہے تھے، جس میں آواز کو اونچا اور کھینچ کر پڑھ رہے تھے۔ بخاری شریف میں یہ روایت موجود ہے۔ مذکورہ بالا روایت سے معلوم ہوتا ہے کہ آپ علیہ السلام سے تلاوت کلام پاک میں کھینچ کر آواز میں اتار چڑھاؤ اور خوش الہانی کے ساتھ واضح اور مرتل انداز میں پڑھنا ثابت ہے۔ یہ تلاوت کا نبوی انداز اور مسنون طریقہ ہے۔ عزیزان گرامی قدر، یہ دور تنافس ہے اور تسابق کا دور ہے، اور یہ زمانہ کمپٹیشن کا دور ہے، اور اس زمانے میں مختلف قسم کے کمپٹیشن، تسابق اور اسی طریقے سے تنافس کا سلسلہ منعقد کیا جاتا ہے۔ اور یہ بہترین مجلس ہے جس کے اندر قرآن کریم کو صحیح پڑھنے، اس کے کلمات، اس کے الفاظ کو صحیح اور جس طریقے سے اللہ تبارک و تعالیٰ نے ورتل القرآن ترتیلا کے ذریعے سے حکم دیا ہے، عین اسی کے مطابق اس کو تلاوت کرنا اور اس کی کوشش کرنا اور اس کے اندر اپنے آپ کو باکمال بنانا، یہی ان مسابقات قرآنیہ کا مقصد ہے۔ اور دراصل یہ مسابقات قرآنیہ صدقہ و برکت ہے آپ علیہ السلام کی ان تعلیمات کا، جو کبھی تو آپ نے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے فرمایا تھا کہ قرآن پاک پڑھ کر سناؤ، تو حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیا، یا رسول اللہ میں آپ کو پڑھ کر سناؤں، حالانکہ قرآن کریم کا نزول تو آپ ہی پر ہوا ہے۔ تو آپ علیہ السلام نے فرمایا، ہاں میں کسی اور سے سننا چاہتا ہوں۔ چنانچہ میں نے سورہ نساء کی تلاوت شروع کی اور آیت فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا پر پہنچا تو آپ علیہ السلام نے فرمایا بس کرو۔ میں نے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ میں نے جب نگاہ اٹھا کر نبی کریم صلی اللہ علیہ وسلم کے چہرے منور کو دیکھا تو آپ کی آنکھیں اس وقت اشک بار تھی، تو گویا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پر قرآن کریم نازل ہوا، لیکن اس کے باوجود نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ جذبہ اور شوق رکھتے تھے کہ قرآن کریم کی تلاوت کو دوسروں سے سنیں تاکہ اس کی تلاوت سے محظوظ ہو اور اس کا اثر پیدا ہو۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کے اس موقع پر آنکھیں اشک بار تھی۔ یہی حال صحابہ کا تھا کہ وہ نہایت ہی سوچ سے تلاوت فرماتے، خود اس سے متاثر ہوتے اور دیگر سامعین کو مسحور کر دیتے تھے۔ اور یہی جو ہے طریقہ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ کو کبھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا کہ قرآن کریم کی تلاوت کیجئے، اور کبھی تو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کو فرمایا تھا کہ قرآن کریم کی تلاوت کیجئے، اور خود نبی کریم صلی اللہ علیہ وسلم قرآن کریم کی تلاوت سے محظوظ ہوتے تھے۔ تو بہرحال یہ مسابقات قرآنیہ طلباء کی خابیدہ صلاحیتوں کو اجاگر کرنے کے لیے منعقد کیا جاتا ہے، اور اسی طریقے سے یہ مسابقات قرآنیہ کا مقصد یہ ہرگز نہیں ہے کہ کسی ایک طالب علم کو اوپر کیا جائے، کسی دوسرے طالب علم کو جو ہے نیچا کیا جائے، بلکہ حکم حضرات کی موجودگی میں، اور اسی طریقے سے یہ وہ حکم حضرات ہیں جو اپنے فن کے اور علم کے ماہرین ہیں، اور یہ ایک ایک چیز کو اس میں دیکھتے ہیں، اور حکم حضرات اس طریقے سے تحکیم کے فرائض انجام دیتے ہیں۔ اور جتنے بھی طلباء اور مساہمین
مخلصین ہوتے ہیں ان سب کو جو ہے یہ نمبرات دیتے ہیں۔ تو بہرحال جس نے جو محنت کی ہے اسی کے مطابق اس کو جو ہے نمبرات دیے جاتے ہیں۔ تو قرآن کریم کی خدمت کرنا اور قرآن کریم کے ساتھ وابستہ ہونا یہ اللہ تبارک و تعالیٰ کا بہت بڑا انعام ہے، اور قرآن کریم کا سیکھنا سکھانا محض توفیق الہی ہے۔ قرآن کریم کا سیکھنا سکھانا محض توفیق الہی ہے۔ اللہ اگر توفیق نہ دے سب کے بس کی بات نہیں۔ بہرحال ان مسابقات قرآنیہ جو کہ گزشتہ منگل سے جو ہے ہمارے یہاں پر یہ سلسلہ چل رہا ہے، اور الحمدللہ انہی مجالس میں سے جو چوتھی مجلس ہے یہ، اس مجلس میں چوتھی مجلس کی صدارت کے لیے بابرکت عالی مرتبت اکابر کی صحبت یافتہ شخصیت عظمہ، جس سے میری مراد قاری اسماعیل بسم اللہ صاحب محتمم جامعۃ القراءۃ کفریتا کا نام پیش کرنے کی سعادت حاصل کر رہا ہوں۔ امید کہ حضرت اس منصب صدارت کو قبول فرما کر ہماری ہمت افزائی فرمائیں گے، اور اس مجلس کو اپنی توجہات سے کامیابی سے ہمکنار فرمائیں گے۔ جامعہ عقل قوا میں بزم قرآنی سجی ہے، جامعہ عقل قوا میں بزم قرآنی، درخشندہ ہوئے ہیں 400 انوار فارانی، پلاتے ہیں غلام وستانوی صحبائے عرفانی، ہے دل میں شعلہ فکن جذبہ تصحیح قرآنی، سجائی ہے اسی مرد خدا نے بزم قرآنی، بطور جج یہاں آئے کئی قرائے قرآنی، سجائی ہے اسی مرد خدا نے بزم قرآنی، بطور جج یہاں آئے کئی قرائے قرآنی، انہی کے دم سے ہے دریائے علم و فن میں طغیانی، دلوں میں موج زن رہتا ہے ہر آن جوش ایمانی، بڑا ہی نیک جذبہ ہے غلام وستانوی کا یہ، بڑا ہی نیک جذبہ ہے غلام وستانوی کا یہ، پسندیدہ عمل ہاں رہا ہے تھانوی کا یہ، بہت ہی فائدے ہوتے ہیں قرآنی تسابق سے، یعنی ان مسابقات قرآنیہ کے بہت فائدے ہیں، بہت ہی فائدے ہوتے ہیں قرآنی تسابق سے، ثبوت اس کا فراہم ہے صحابہ کے توافق سے، تسابق سے جو خوابیدہ ہے وہ بیدار ہوتا ہے، تسابق سے جو خوابیدہ ہے وہ بیدار ہوتا ہے، تلاوت کی حلاوت سے وہی سرشار ہوتا ہے، ہر ایک دل میں مسلسل آگے بڑھنے کی تمنا ہے، تسابق کی لگن ہر ایک سینے میں ہو پیدا، یہاں ہے عالمان دین کی ہے تشریف ارزانی، یہاں ہے عالمان دین کی ہے تشریف ارزانی، فقیروں کے یہاں شاہوں نے گویا کی ہے مہمانی، ہوا یہ جامعہ عقل قوا مرکز اشاعت کا، ہوا یہ جامعہ عقل قوا مرکز اشاعت کا، قلعہ مضبوط ہے دنیا میں یہ دین رسالت کا، برابر بڑھ رہی ہے رات دن صحبائے عرفانی، مسلسل ہو رہی ہے محنت تصحیح قرآنی، یہاں سے رات دن پیغام قرآن عام ہوتا ہے، یہاں سے رات دن پیغام قرآن عام ہوتا ہے، فیوض خیر سے محدود خاص و عام ہوتا ہے، یہی جذبہ ہے کہ ہر شخص ہو قرآن کا دیوانہ، ہر ایک فرد بشر شمع ہدایت کا ہو پروانہ، خدا اس جذبہ وستانوی کو عام فرمائے، خدا اس جذبہ وستانوی کو عام فرمائے، حسین آغاز فرمائے، حسین انجام فرمائے۔ أنا أقرأ برواية عيسى بن وردان عن الإمام أبي جعفر المدني من طريق شادان من كتاب التحبير التيسير والضرة المضية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. وعلى ربهم يتوكلون. الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. أولئك هم المؤمنون حقا لهم درجات عند ربهم ومغفرة ورزق كريم. كما أخرجك ربك من بيتك بالحق وإن فريقا من المؤمنين لكارهون.
يجادلونك في الحق بعدما تبين كأنما يساقون إلى الموت وهم ينظرون وإذ يعدكم الله إحدى الطائفتين أنها لكم وتودون أن غير ذات الشوكة تكون لكم ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ويريد الله أن يحق الحق بكلماته ويقطع دابر الكافرين ليحق الحق ويبطل الباطل ليحق الحق ويبطل الباطل ولو كره المجرمون إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم ب1000 من الملائكة مردفين وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم وما النصر إلا من عند الله إن الله عزيز
صدق الله العظيم. قرأ بها الإمام ابن الجزري على أبي عبد الله محمد بن عبد الرحمن، وقرأ بها على أبي عبد الله محمد بن أحمد، وقرأ بها على إبراهيم التميمي، وقرأ بها على الكندي، وقرأ بها على أبي منصور محمد البغدادي، وقرأ بها على القاسم عبد السيد، وقرأ بها على الحلبي، وقرأ بها على الشطوي، وقرأ بها على أبي بكر بن هارون، وقرأ بها على الفضل بن شاذان، وقرأ بها على الحلواني، وقرأ بها على قالون، وقرأ بها على عيسى بن وردان، وقرأ بها عن الإمام أبي جعفر المدني رحمهم الله تعالى. अब हम फरसानी के मुसाहिम नंबर 17 को इस शहर के साथ दावत देते हैं। जो फ़िदाए कलाम खुदा हो गया उसको ईमान की ताज़गी मिल गई। जो फ़िदाए कलाम खुदा हो गया उसको ईमान की ताज़गी मिल गई। जिसके होंठों पे आयात क़ुरआन हैं पुरमसरत उसे ज़िंदगी मिल गई। फरसानी के मुसाहिम नंबर 17 तशरीफ़ लाए। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عباد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى وهارون الفرقان وضياء وذكرا للمتقين. الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون. وهذا ذكر مبارك أنزلناه أفأنتم له منكرون. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. قالوا وجدنا
قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون. قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين. قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون. قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم. قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفس، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على أبي داود سليمان بن نجاح، وقرأ بها على الداني. قرأ الداني بها على شيخ أبي الحسن الطاهر بن غلبون، وقرأ بها على أبي الحسن الهاشمي، وقرأ بها على القشناني، وقرأ بها على أبي محمد عباد بن الصباح، وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. अब हम फ़रए सानी के मुसाहिम नंबर 18 को दावत स्टेज देते हैं इस शेर के साथ। उसके हरफों में ताबानी व नूर है, उसके हरफों में ताबानी व नूर है, उसके अल्फाज में जलवे तूर है, उसके अहकाम की जिसने तामील की अहले हक़ की उसे रोशनी मिल गई। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. ما شاء الله. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. هذا يومكم الذي كنتم توعدون. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيد. وعدا علينا
قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين قال رب احكم بالحق قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان وربنا الرحمن المستعان على ما تصفون وربنا الرحمن المستعان على ما تصفون صدق الله العظيم. ما شاء الله. قرأ الشاطبي بها على النفس وقرأ بها على ابن غلام الفرس وقرأ بها على أبي داود سليمان بن نجاح وقرأ بها على الداني وقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ بها على أبي الحسن الحاشمي وقرأ بها على الكشناني وقرأ بها على أبي محمد عبيد بن الصباح وقرأ بها على حفص وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمه الله تعالى. فرع ثاني مساهم نمبر. أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن
يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد ولقد آتينا لقمان الحكمة أن اشكر ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. ما شاء الله بارك الله فيك. وإذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرك بالله ما شاء الله زينت أحسنت. يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم. ما شاء الله ما شاء الله. ووصينا الإنسان بوالديه ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وإن
واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأت بها الله. ما شاء الله بارك الله فيك. إن الله لطيف خبير. إن الله لطيف خبير. يا بني أقم الصلاة وأمر بالمعروف وانه عن المنكر واصبر على ما أصابك. ما شاء الله بارك الله فيك. إن ذلك من عزم الأمور. ما شاء الله. إن ذلك من عزم الأمور. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفزي، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على أبي داود سليمان بن النجاح، وقرأ بها على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ بها على أبي الحسن الهاشمي، وقرأ بها على الأشناني، وقرأ بها على عبيد بن صباح، وقرأ بها على حفص، وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. अगले मुसाहिम फ़रअ सानी मुसाहिम नंबर 20 को मैं दावत स्टेज देता हूँ इन अशार के साथ। जिस घर में तिलावत होती है रहमत के फरिश्ते आते हैं। जिस घर में तिलावत होती है रहमत के फरिश्ते आते हैं। खातिर के लिए उनकी इतना सामान ज़ियाफ़त कर लेना। दुनिया के फसाने पढ़ पढ़ कर आई है तेरे मुँह में तलखी। दुनिया के फसाने पढ़ पढ़ कर आई है तेरे मुँह में तलखी। अब आयत क़ुरआन पढ़ पढ़ कर एहसास हलावत कर लेना। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. بارك الله. واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين. ما شاء الله بارك الله فيك. إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون. أنتم لها واردون لو كان هؤلاء آلهة ما وردوها. ما شاء الله. وكل فيها خالدون. لهم فيها زفير وهم فيها لا
لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون وهم فيما اشتهت أنفسهم خالدون لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون هذا يومكم الذي كنتم توعدون يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفز وقرأ بها على ابن غلام الفرس وقرأ بها على أبي داود سليم بن نجاح وقرأ بها على الداني وقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ بها على أبي الحسن الهاشمي وقرأ بها على الأشناني وقرأ بها على أبي محمد وعبيد بن صباح وقرأ بها على حفص وقرأ بها على الإمام عاصم الكوفي رحمهم الله تعالى. फ़र्अ अव्वल के मुसाहिम नंबर 9, चूँकि ये तालिब इल्म क़िरात सबआ के है
इसलिए शायर ने क़िरात सबा के अइम्मा को बहुत ही अच्छे अंदाज में बयान किया है। मुसलमान के लिए क़ुरान है सौगात लासानी, यही क़ानून यज़्ज़ानी सरापा वस्फ़ रहमानी। खुदा के नेक बंदों ने हिफाजत उसकी फरमाई, तिलावत के तरीक़ों की बड़ी तस्हीह फरमाई। अबू अम्र व किसाई हमज़ा ने तज़ईन फरमाई, ये नाफ़िअ इब्न आमिर ने बड़ी तहसीन फरमाई। है दरियाए मानी में बपा हर आन तुग़यानी, हुई नाकाम उसके सामने तदबीर शैतानी। इमाम इब्न कसीर बासफ़ा खादिम थे क़ुरआनी, रहे आसिम ज़माने में अलम बरदार क़ुरआनी। फ़रअ अव्वल मुसाहिम नंबर 9। أنا أقرأ برواية قالون عن الإمام نافع المدني من طريق أبي نشيد محمد بن هارون من طريق الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الفلك تجري في البحر بنعمة الله ليريكم من آياته إن في ذلك لآيات لكل صبار شكور. وإذا غشيهم موج كالظلل دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر فمنهم مقتصد وما يجحد بآياتنا إلا كل ختار كفور. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا
بالله الغرور يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا. أحسنت وزينت. إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام إن الله عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام. ما شاء الله. وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. إن الله عليم خبير. صدق الله العظيم. अब मैं फ़रए अव्वल के अगले मुसाहिम नंबर 10 को दावत स्टेज देता हूँ कि आप तशरीफ़ लाएँ और हम सामईन के सामने कुरान करीम की तिलावत पेश फरमाएँ. أنا أقرأ برواية خلاد عن الإمام حمزة من طريق أبي بكر محمد بن شازان الجوهري من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة
ويجعلهم أئمة ونجعلهم الوارثين ونمكن لهم في الأرض ويري فرعون وهامان وجنودهما منهم ما كانوا يحذرون وأوحينا فإذا خفت عليه فألقيه في اليم ولا تخافي ولا تحزني فالتقطه آل فرعون ليكون لهم عدوا وحزنا إن فرعون وهامان وجنودهما كانوا خاطئين وقالت امرأة فرعون قرة عين لي ولك لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا وهم لا يشعرون. ما شاء الله، بارك الله فيك. وأصبح فؤاد أم موسى فارغا إن كادت لتبدي به لولا أحسنت يا حبيبي. لولا أربطنا على قلبها لتكون من المؤمنين.
بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. ما شاء الله. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضي ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. ما شاء الله، أحسنت وزينت. ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله العظيم. قرأ الشاطبي بها النفس وقرأ بها على غلام الفرس وقرأ بها على أبي داود سليمان بن نجاح وقرأ بها على الداني وقرأ بها الداني على أبي الفتح فارس بن أحمد وقرأ بها على أبي أحمد السامري وقرأ بها على أبي بكر بن شنبوز وقرأ بها علي أبي بكر محمد بن شازان الجوهري وقرأ بها على خلاد وقرأ بها على سليم وقرأ بها على إمام الكوفة حمزة الكوفي رحمهم الله تعالى. ما شاء الله.
अब हम फ़र्अ सानी के मुसाहिम नंबर 21 को दावत स्टेज देते हैं इन अशार के साथ कि शाईकीन तिलावत को दे दो ख़बर। ये सामिईन के लिए अशार है। शाईकीन तिलावत को दे दो ख़बर, तुम जहाँ की निगाहों में हो मुअतबर। रहमतें हो गई तुम पे साया फिगन, तुमको दोनों जहाँ की खुशी मिल गई। जिस जगह भी तिलावत की आवाज़ है, सीरत मुस्तफ़ाई का अंदाज़ है। इस जगह कसर सुन्नत दरख्शां हुआ, बाग़ क़ुरआन को ताज़गी मिल गई। फ़र्अ सानी मुसाहिम नंबर 21। أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم الكوفي من طريق عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى وهارون الفرقان وضياء وذكرا للمتقين. الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون. وهذا ذكر مبارك أنزلناه أفأنتم له منكرون. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. قالوا وجدنا آباءنا لها عابدين. قال لقد كنتم أنتم وآباؤكم قال لقد كنتم
ضلال مبين. قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين. قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين. ما شاء الله، بارك الله فيك. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. ما شاء الله. فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون. قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين. أحسنت وزينت. قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون. قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم. قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. ما شاء الله. فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون. فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون.
ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون لقد علمت ما هؤلاء ينطقون. صدق الله العظيم. قرأ الشاطبي بها على النفزي، وقرأ بها على ابن غلام الفرس، وقرأ بها على أبي داود سليمان بن نجاح، وقرأ بها على الداني، وقرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ بها على أبي الحسن الهاشم المدني، وقرأ بها على الأسناني، وقرأ بها على أبي محمد عبيد بن الصباح، وقرأ بها على حفص، وقرأ بها على الإمام العاصم الكوفي رحمهم الله تعالى. अब हम इस मजलिस के आखिर में हमारी इस मजलिस के सदर मोहतरम जनाब कारी इस्माइल बिस्मिल्लाह साहब दामद बरकातुहुल आलिया के साथ तशरीफ़ लाए हुए जामियातुल क़िरात कफलेता के मौक़र उस्ताद मोहतरम कारी मोहम्मद आसनावी साहब को दावत देते हैं कि आप तशरीफ़ लाएँ और अपनी खुशलहान तिलावत से सामीईन को महज़ूज़ फरमाएँ। जनाब कारी मोहम्मद असनावी साहब दामद बरकातुहू। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ويبشر المؤمنين الذين يعملون الصالحات الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا. وأن الذين لا يؤمنون بالآخرة أعتدنا لهم عذابا أليما.
ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. ما شاء الله، بارك الله فيك. ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا. وجعلنا الليل والنهار آيتين فمحونا آية الليل وجعلنا أحسنت وزينت يا حبيبي. وجعلنا آية النهار مبصرا وجعلنا آية النهار مبصرة لتبتغوا فضلا من ربكم ولتعلموا عدد السنين والحساب. ما شاء الله. وكل شيء فصلناه تفصيلا. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له يوم
وأحسنت يا ضيفنا المبجل. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت
شرفا وكرما إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم صدق الله